قبرستان زندگی چ میں کدے وی نہیں تکیا سی، خواب وچ وی نہیں سی تکیا۔ ماشاءاللہ بڑا خوبصورت قبرستان ہے۔ جنہیں قبرستان بنوایا ہے، انہاں نی قبر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ بالکل، اساں سفر کری رہے ساں، اک قبرستان ہے راجدھانی نے مقام پر، جس نا ناں ہے حاجی محمد صادق قبرستان۔ ماشاءاللہ بڑا خوبصورت، بڑا پیارا قبرستان ہے۔ اساں اس جگہ رکے ہاں اور تساں ماڑے نال تساں تکی سکنے ہو کہ پھل وغیرہ وی لگے ہوئے اور اے کافی خوبصورت پودا وی لگے آ۔ اس جگہ رکے ہاں۔ اگے میں دو مرتبہ اس قبرستان نی ویڈیو بنائی چکے ہاں۔ اج پھر میں آیا، کافی خوبصورتی سی، پہلے تو کافی زیادہ چینجنگ سی اتھے۔ کافی زیادہ اتھے بندے رکنے، کیاں کہ مین روڈ ہے، اے روڈ جیڑی ہے ضلع کوٹلی نی طرف جائی رہی ہے۔ کافی زیادہ بندے جیڑا اتھے رکنے، اتھے انجوائے کرنے، کافی پیاری جگہ، لوگ سیلفیاں کننے، ویڈیوز وغیرہ بنانے۔ تے اساں وی رکے ہاں اور اساں سفر اگے نی طرف ہے۔ اساں چلو اپنا جیڑا ویڈیو نا سٹارٹ ہے، اساں اس قبرستان تو چائی کننے آں، اس خوبصورتی نے نال۔ تساں پتہ کشمیر ہے ہی ماشاءاللہ بڑا خوبصورت ہے۔ اساں اگے جاساں، اگے اس تو زیادہ خوبصورتی ہے اور دریا وی ہوسی اور اتھے ایک خوبصورت پل وی ہوسی۔ انشاءاللہ اگے جلی تساں دساں۔ تے باقی اساں اتھوں ویڈیو سٹارٹ کرنے آں۔ کچھ قبرستان نے تساں پیارے پیارے شاٹ چیک کرو، اس تو بعد پھر اگے جلنے آں۔ سوہنی ساڈی وادی یارو، سوہنی ساڈی وادی یارو، جنت نظیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ سوہنی ساڈی وادی یارو، جنت نظیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ پیر پور، چک سواری، ڈڈیال، لانی تے لالہ پکی یاری ساڈے نال۔ پیر پور، چک سواری، ڈڈیال، لانی تے لالہ پکی یاری ساڈے نال۔ یاراں دیاں یار اسی، یاراں دیاں یار اسی، ویراں دیاں ویر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ بالکل اس ٹائم میں موجود ہاں مقام چلہ گاہ۔ بیک سائیڈ بورڈ وی لگے آ، مقام چلہ حضرت میاں اللہ دتہ صاحب، زیر نگرانی حضرت میاں آفتاب عالم بادشاہ رحمت اللہ علیہ، جیڑا اس دنیا فانی تو پردہ فرمائی گئے۔ بالکل اس ٹائم میں موجود ہاں بلی پوڑیاں، بڑی المشہور جگہ اور کافی خوبصورت جگہ ہے۔ بیک سائیڈ تساں تکی رہے ہو، تساں کی بڑا اونچا پہاڑ نظر آئی رہیا سی۔ ماشاءاللہ کافی خوبصورت اور کافی بڑا پہاڑ ہے اور اس جگہ نی کافی زیادہ خوبصورتی ہے۔ اساں اس جگہ رکے ہاں اور دربار وی ہے اس طرف، اور اس دربار وی چیک کراساں اندر جلی تے۔ مقام چلہ حضرت میاں اللہ دتہ۔ بالکل اندر جلنے آں تے او تساں کی دربار دسنے آں، پلس ارد گرد نی خوبصورتی دسنے آں۔ تے ہن اساں جلنے آں، ہن جلنے آں دربار نے اندر۔ بالکل اے دربار نا جیڑا صحن ہے، اور ہن جلنا پے۔ جی بالکل، مقام چلہ گاہ میں اندر آئی گیا۔ ماشاءاللہ اتھے قرآن پاک وی کوئی موجود ہیں، پلس مصلیٰ وی ہے، باقی چیزاں وغیرہ پئیاں ہوئیاں، تساں تکی سکنے ہو۔ اور ماشاءاللہ کافی پرسکون جگہ ہے۔ اتھے اے کچھ پے آ، اے تکو ماشاءاللہ۔ مقام چلہ گاہ، اے اتھا موجود ہے بلی پوڑیاں نے مقام پر۔ اور اتھا ایک کلا بھی پیا، تساں کی دسنے آں، اے کلا۔ بالکل، جیڑے نا جنہاں نی شادی ہونی ہے نا، او کلا سکھنے اور دربار پہنچانے۔ باقی دربار نا جیڑا صحن ہے، او کافی خوبصورت ہے، او ضرور تساں دسنے آں۔ او جنہاں پڑھیاں عشق نمازاں تے او کدے نہیں او۔ امید کرنا تساں اج نی ساڑی ویڈیو بہت پسند آئی ہوسی۔ اج نی ساڑی ویڈیو جیڑی سی قبرستان نے متعلق سی اور کشمیر نی خوبصورتی نے متعلق سی اور دربار وی تساں دسی ہے۔ اور اسے ویڈیو نا کرنے آں اینڈ، انشاءاللہ ملساں جلد ایک نئی ویڈیو نال۔ اپنا بہت سارا خیال رکھے تے میں دعاواں وچ یاد رکھے۔ اگر ساڑا یوٹیوب چینل نہیں سبسکرائب کیتا، جلدی جلدی ساڑا یوٹیوب چینل کی سبسکرائب کرو، ویڈیو کی شیئر کرو اور ویڈیو کی لائک کرو۔ اور ملساں جلد ایک نئی ویڈیو نال۔ اپنا بہت سارا خیال رکھے تے میں دعاواں وچ یاد رکھے۔ اللہ نگہبان۔